مشاهدي الكرام، مرحبا بكم مرة ثانية في فيديو جديد. السنة الثالثة ابتدائي ميزابخونتيساج لونيتي 5. اليوم ان شاء الله غادي نديرو الدرس اللي هو جو لي، ولوبجيكتيف ديالو كيف ما كتلاحظوا معي هنا اذا هو ليغ ان تكست انفورماتيف. ليغ ان تكست انفورماتيف يعني قراءة نص اخباري. شنو هو النص الاخباري؟ هو النص اللي كيعطينا معلومات، كيخبرنا بمعلومات. اذا غنبداو قراءة النص. Les états de l'eau. Les états de l'eau. L'eau se présente dans la nature sous trois états différents: liquide, solide et gazeux. À l'état solide, l'eau est sous forme de glace, neige ou grêle. À l'état liquide, l'eau se trouve dans les ruisseaux, les rivières, les mers. Il se présente aussi sous forme de pluie et de brouillard. L'eau s'évapore sous l'effet du soleil ou de la chaleur. Cette vapeur invisible, c'est l'état gazeux de l'eau. إذن هذا هو قراءة النص. إذن غنعاود نقرأ النص والآن مع الشرح. إذن les états de l'eau يعني حالات الماء، حالات الماء. إذن كيف ما كنعرفوا الماء أن الماء كيقوم بواحد الدورة في الحياة ديالنا، دورة كنقولها دورة الماء. هاد دورة الماء هي اللي غنقراوها اليوم، اللي كيجي على شكل حالات سائلة وصلبة وغازية. إذن غادي نبدا نقرا النص. l'eau se présente dans la nature sous trois états. الماء يظهر في الطبيعة على شكل ثلاث حالات مختلفة، différentes مختلفة: liquide, solide et gazeux يعني سائل وصلب وغاز. liquide, solide et gazeux. À l'état solide في الحالة الصلبة l'eau est sous forme de glace يعني الماء يظهر على شكل glace يعني على شكل جليد. neige ou gris. neige هو ثلوج، و gris هو هذاك التبروري يعني gris كنقولوا ليه التبروري gris. À l'état liquide في الحالة السائلة l'eau se trouve dans les ruisseaux. الماء يظهر على شكل les ruisseaux هي وديان، les rivières نهار، les mers بحار. il se présente aussi sous forme de pluie وكيظهر أيضا على شكل أمطار et de brouillard وضباب. brouillard هو الضباب. l'eau s'évapore sous l'effet du soleil ou de la chaleur. l'eau s'évapore يعني الماء يتبخر بسبب الشمس أو الحرارة، يعني الشمس أو الحرارة. cette vapeur invisible يعني الغير مرئية، هاد الحرارة غير مرئية. c'est l'état gazeux de l'eau يعني هذه الحالة الغازية للماء. إذن هذا هو الشرح ديال النص ديالنا. الآن غنقرأ واحد القراءة اللي هي مبسطة بالنسبة للناس اللي ما كيعرفوش يقراو القراءة ولا عندهم صعوبة في القراءة. les états de l'eau. l'eau se présente dans la nature sous trois états. la liaison, trois états différents: liquide, solide et gazeux. À l'état solide, l'eau est sous forme de glace, neige ou grêle. À l'état liquide, l'eau se trouve dans les ruisseaux, les rivières, les mers. Elle se présente aussi sous forme de pluie et de brouillard. l'eau s'évapore sous l'effet du soleil ou de la chaleur. cette vapeur invisible, c'est l'état gazeux de l'eau. الآن غادي نمشيو ل جو ريبون او كيستيون. هاد لي كيستيون هادو كيكونوا انطلاقا من هاد النص هذا. اذا غادي نبداو اول كيستيون اللي كيقول Que vois-tu sur ces images? Que vois-tu sur
ces images. يعني ماذا ترى في هذه الصور؟ إذا لاحظوا معي الصور، ماذا ترون في الصور؟ إذا هذا السؤال أكثر كيطرحه الأستاذ داخل الفصل. إذا je vois le soleil. إذا عندنا le soleil. l'eau qui vapeur يعني الماء اللي كيتبخر. la mer. إذا هادو كلهم كيدلوا على إذا je vois le soleil, l'eau qui vapeur الماء يتبخر. la mer. إذا ها هو الجواب أول. je vois le soleil, l'eau qui s'évapore, la mer. إذا هذا هو الجواب الصحيح. الآن نمر إلى التمرين الثاني والسؤال الثاني. Quel est le titre de ce texte? Le titre هو العنوان. Le titre هو العنوان. ما هو عنوان النص؟ عنوان النص بطبيعة الحال هما les états de l'eau. إذن le titre de ce texte les états de l'eau. إذن le titre du texte les états de l'eau. هاي le titre de ce texte les états de l'eau. إذن هذا بالنسبة اللي بغى ينقل. نمر للتمرين رقم 3. L'eau se présente sous différents états. lesquels؟ قالك الماء يظهر في الطبيعة على عبر مجموعة من المراحل أو مجموعة من الحالات. ما هي؟ c'est très facile. les 3 états de l'eau c'est la sont. إذا عندنا solide, liquide, gazeux. les 3 états solide, liquide, gazeux. إذا ها هو الجواب. إذا les 3 états de l'eau نصحح أنا واحد الخطأ. de l'eau solide حالة صلبة, liquide حالة سائلة, gazeux حالة غازية. إذا غنمرو je révise des sons. إذا غادي نقراو هاد des sons هادو اللي عندنا هنايا. neige, grêle, soleil, rivière. je réponds نعاود. neige, grêle, soleil, rivière, gazeux, glace, grêle, gazeux, glace, grêle. présente 3 formes: grêle, ruisseau, rivière, mer, brouillard, ces vapeurs, chaleur. gazeux, vapeur, chaleur, gazeux, vapeur, chaleur. الآن نمر je lis et je comprends. إذا عندنا quatrièmement entoure le mot qui correspond au dessin. يعني غندورو على الكلمة اللي كتبين لنا في هاد الصورة. إذا اش كنشوفو في هاد الصورة؟ لاحظوا معايا كنشوفو أمطار كاينة كتنزل على شكل ماء ينزل على شكل أمطار. إذا واش هو؟ إذا عطينا اختيارات هنايا. واش عندنا أو بيان أنيمو ولا بلانت؟ يعني واش ماء ولا حيوانات ولا نباتات؟ طبيعة الحال هو عبارة عن ماء. إذا ماء. إذا الصحيح هو الماء. إذا ندور على الماء أو. إذا غنمروا للتمرين رقم 5. لي لي فراز écrit vrai ou faux. يعني غنقراو هاد لي فراز هادو الجمل اللي عاطينا هنايا ومن بعد غادي نديرو واش صحيح vrai ou bien faux اللي هي خطأ. إذا غنبداو نقراو أول جملة. dans la nature في الطبيعة l'eau est toujours la même. يعني الماء دائما كيكون في نفس الحالة. واش صحيح ولا خطأ؟ إذا طبيعة الحال هي فو. علاش فو؟ لأن الماء كيكون عندنا على شكل 3 زيتا. إذا فو. B l'eau se présente sous 3 états. يعني الماء في الطبيعة كيكون على 3 زيتا يعني 3 الحالات. صحيح أو خطأ؟ طبيعة الحال فغي. صحيح لأنه فعلا كيكون على شكل 3 اللي فغي. إذا sans S. La vapeur est l'état liquide de l'eau. La vapeur يعني
البخار ليطا ليكيد دو لو هو على شكل حالة سائلة للماء. صحيح؟ واش بصح البخار كيكون شكل سائل؟ طبيعة الحال لا، هو غاز. إذن فو. ليطا سوليد في الحالة الصلبة لو إي سو فورم دو غلاس، قالك الماء يظهر على شكل غلاس يعني جليد. نياج هو ثلج، وغري على شكل تبروري. صحيح ولا خطأ؟ طبيعة الحال صحيح. إذن فغي. إذن هذا فيما يخص تمرين رقم 5. إذن الآن نمر إلى التمرين رقم 6. جو لي إي جيكري. هادشي تقريبا كله راه غير أسئلة ديال الفهم اللي كنجبدوها انطلاقا من هذاك النص اللي قرينا في الأول. إكري اون فراز بور ريبوندر على كيستيون. قالك غتكتب واحد الجملة باش تجاوب على هاد لا كيستيون هذا. او سو تروف لو دو ليطا ليكيد. قالك أين يتواجد الماء على شكل ليطا ليكيد يعني في الحالة السائلة. سي تري فاسيل. لو سو تروف دو لو à l'état liquide se trouve, إذا غنكتبو l'eau à l'état liquide se trouve dans les ruisseaux, les rivières, les mers. إذا les ruisseaux, les rivières, غير من النص كلشي من النص. les mers. الآن سابعا كومبليت لا فراز. إذا غنكملو هاد لا فراز هادي. اش كتقول لا فراز؟ لو ا ليطا سوليد يعني الماء في الحالة الصلبة. سي كيكون في الحالة الصلبة كيفاش كيكون؟ سي نياج ساهل. إذا هو عبارة عن ثلوج نياج أو غريل ولا أو غلاس إذا هذا تمرين رقم 7. إذا مشاهدي الكرام هذا فيما يخص صفحة 132 يعني صفحة 132 اللي هي les états de l'eau يعني الحالات الماء. شكرا على تتبعكم. انتظروا الصفحة الموالية إن شاء الله في الفيديو القادم. إلى اللقاء.